عیسی و زنٚ سامری. وختی عیسی بفهمسته کی فریسیأن بیشنوستیدی کی اون ویشتر از یحیی شاگردأن بسأخته و اوشأنَ تعمید دهه، گرچی عیسی شاگردأن تعمید دییدی نه خودش، یهودیه ترکَ کوده و ایبارٚ دیگر به طرفٚ جلیل بوشو. و بایستی از سامره رد بوستیدی. پس به ایتأ شهر از سامره کی اونٚ نام سوخار بو، فأرسه. نزدیکٚ او تیکه زیمینی کی یعقوب خو پسر یوسفَ فده‌بو. یعقوبٚ چاه اویه نهه‌بو و عیسی کی از سفر خسته بوسته‌بو، چایٚ کنار بینیشته. حدوداً ساعتٚ 12ٚ ظهر بو. در ا وخت زنی از مردومأنٚ سامره آب فأکشأنٚ وستی بمو. عیسی اونَ بوگفته: ایپچه آب مرَ فدن. او وخت اونٚ شاگردأن بوشو بید شهر غذا تهیه بوکونید. زن اونَ بوگفته: چوطو تو کی یهودی ایسی، از من کی ایتأ زنٚ سامری‌یم آب خوأیی؟ چونکی یهودیأن سامریأنٚ امرأ هیچ معاشرتی نأشتیدی. عیسی در جواب بوگفته: اگر بخششٚ خودایَ بدأنستی بی و دأنستی کی چه کسی از تو آب خوأیه، تو خودت از اون خوأستی تره آبٚ روانی کی حیات بخشه عطا بوکونه. زن اونَ بوگفته: ای سرور، سطل نأری و چایم خیلی گوده. پس آبٚ روان از کویه اوری؟ آیا تو از امی پئر یعقوبم پیله‌تری کی ا چایَ امرَ فده و خودش و اونٚ پسرأن و اونٚ گاو و گوسفندأن از اون چا آب خوردیدی؟ عیسی بوگفته: هر کسی از ا آب بوخوره، بازم تشنه به. اما هر کی از او آبی کی من اونَ فدم بوخوره، هرگز تشنه نیبه. چونکی آبی کی من اونَ فدم، در اون چشمه‌یٚ آبی به کی تا زندگی‌یٚ ابدی جوشأنه. زن بوگفته: ای سرور، از ا آب مرَ فدن تا د تشنه نبم و آب فأکشأنٚ ره ایه نأیم. عیسی بوگفته: بوشو تی مردَ دوخوأن و وأگرد. زن جواب بده: مرد نأرم. عیسی بوگفته: راست گی کی مرد نأری، چونکی پنج‌تأ مرد دأشتی و اونم کی الأن دأری تی مرد نییه. اونچی کی بوگفتی درسته. زن بوگفته: ای سرور، دینم کی تو ایتأ نبی ایسی. امی پئرأن ا کوه رو عبادت کودیدی، اما شومأن یهودیأن گیدی جایی کی بأید در اویه عبادت بوکونید اورشلیمه. عیسی بوگفته: ای زن، باور بوکون زمانی فأرسه کی پئرَ نه ا کوه رو عبادت کونیدی، نه اورشلیمٚ میأن. شومأن اونچیی کی نشنأسیدی عبادت کونیدی، اما امأن اونچیی کی شنأسیم عبادت کونیم. چونکی نجات به وسیله‌یٚ قومٚ یهود فراهم به. اما زمانی ایه و الأنم او زمان فأرسه کی عبادت‌کننده‌یأنٚ حقیقی پئرَ در روح و راستی عبادت کونیدی. چونکی پئر به دونبالٚ ا جور عبادت‌کننده‌یأن ایسه. خودا روحه و اونٚ عبادت‌کننده‌یأن بأید اونَ در روح و راستی عبادت بوکونید. زن بوگفته: دأنم کی مسیح، یعنی مسح بوبوسته، ایه. وختی اون بأیه همه چیزٚ امرأ خبر دهه. عیسی اونَ بوگفته: من کی تی امرأ حرف زئن درم، هونم. او لحظه عیسی شاگردأن از راه فأرسه‌ییدی و از انکی اون ایتأ زنٚ امرأ حرف زئن دوبو تعجب بوکودیدی. اما هیچکی وأنپرسه کی چی خوأیی یا چره او زنٚ امرأ حرف زنی. او وخت زن خو کوزه‌یَ جا بنه و به شهر بوشو و مردومَ بوگفته: بأیید مردی‌یَ بیدینید کی هر چی تا الأن بوکوده‌بو مرَ بوگفته. آیا امکان نأره کی او مسیح ببه؟ پس اوشأن از شهر بیرون بموییدی و عیسی ورجه بوشوییدی. ا میأن شاگردأن از اون خوأهش بوکودیدی و بوگفتیدی: اوستاد، چیزی بوخور. اما عیسی اوشأنَ بوگفته: من خوراکی خوردنٚ ره دأرم کی شومأن از اون چیزی نأنیدی. شاگردأن همدیگرَ بوگفتیدی: مگر کسی اونٚ ره خوراکی بأورده؟ عیسی اوشأنَ بوگفته: می خوراک انه کی اراده‌یٚ او کسی‌یه کی مرَ اوسه کوده بجا بأورم و اونٚ کارَ به کمال برسأنم. آیا ا حرفَ نشنوستیدی کی 4 ماه ویشتر به وختٚ درو نمأنسته؟ اما من شمرَ گم، شیمی چشمأنَ وأکونید و بیدینید کی الأن مزرعه‌یأن آماده‌یٚ درویه. الأن دروگر خو مزدَ فیگیره و حاصلی برای زندگی‌یٚ ابدی به دس اوره، تا اونی کی بکأشته و اونی کی درو بوکوده با هم شاد بیبید. در ایه ا گفته درسته کی اینفر کأره و اینفر دیگر درو کونه. من شمرَ اوسه کودم تا محصولی‌یَ درو بوکونید کی شیمی دسرنج نییه. دیگرأن سخت کار بوکودیدی و شومأن اوشأنٚ دسرنجَ برداشت کونیدی. پس به دونبالٚ شهادتٚ او زنی کی بوگفته‌بو هر چی کی تا الأن بوکوده‌بو مرَ بوگفته، خیلی از سامریأنٚ ساکنه‌یٚ او شهر به عیسی ایمأن بأوردیدی. وختی کی او سامریأن عیسی ورجه بموییدی، از عیسی بخوأستیدی کی اوشأنٚ ورجه بیسه. پس دو روز اویه بیسه. و خیلی‌یأنم بخاطرٚ ایشنوستنٚ اونٚ حرفأن ایمأن بأوردیدی. اوشأن او زنَ بوگفتیدی، تنها د بخاطرٚ تی حرفأن ایمأن نأوریم، چونکی امأن خودمأن اونٚ حرفأنَ بیشنوستیم و دأنیم کی حقیقتاً ا مرد نجات دهنده‌یٚ دونیایه.